السلام علیکم جی۔ ناظرین، اساں اج ہفتہ ہوئی گیا اس شخصیت نے پچھے دوڑنے آں، تے اتنا ٹائم نہیں ملی سکیا، تے اج ہن شام نے ٹائم اساں ایک دکان وچ انہاں نال ملاقات ہوئی ہے جی۔ اے وی جناب کمے پر ہونے، تے بڑی کوشش کری جناب عدیل جٹ صاحب نال ملاقات ہوئی ہے، جیہڑے ساڑے اپ کمنگ سنگر ہے۔ تے باقی انہاں کول پچھنے آں بھائی انہاں فیوچر وچ کیا پلان ہے، تے انہاں نا گانا ریلیز کدوں ہوسی جیہڑا انہاں بنایا سی ریسنٹلی۔ ٹھیک ہے، ہن تساں کی مزید دسنا۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ ادریس اعظم کی اساں بیٹ کرنا، ٹھیک ہے؟ انشاءاللہ۔ ہاں، ہن دسو تساں جی گانے نے بارے چ۔ گانا انشاءاللہ مہاڑا پہلی تاریخ کی آئی جاسی، ریلیز کراساں پہلی تاریخ کی۔ تے دوئی گل اے ہے کہ گانے مہاڑے دو ہور آئی رہے نے، جیہڑا ہے نا، او ایسن جیہڑا ہے نا، پنجویں چ انشاءاللہ اپنے مہاڑے ذاتی گانے نے۔ تے لکھائے نے انشاءاللہ رائٹر کولوں، تے او ایسن پنجویں مہینے چ انشاءاللہ۔ تساں نے رائٹر کون ہے؟ او سرپرائز ہے۔ سرپرائز ہے؟ ہاں۔ اچھا، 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 اچھا۔ ڈائریکٹر بھی ہوسی نا؟ جی ہاں، ڈائریکٹر، رائٹر وہی ہے سارے۔ اچھا، اے بھی سرپرائز ہے عوام واسطے۔ جی ہاں۔ تے جیہڑا تساں گانا آئی رہیا سی، جی۔ 25 تاریخ سو اسی ریلیز ہوسی، پہلے 20 بعد مشاق دسیا تے پھر 25۔ جی۔ او ڈیلے کیاں ہے، مطلب کیا اس او تھوڑا ایڈیٹنگ نا مسئلہ سی، گانا تھوڑا چینج کرایا سی اس وجہ تو۔ اچھا۔ تے اے دسو تساں شوق کدوں پیا اس چیز نا؟ شوق مکی 15 سال نا آیا، بس جیہڑا ہے نا، ہن اس کی عملی پجامہ ہن پہنایا سی اساں۔ پجامہ، ٹھیک ہے۔ اچھا، اچھا، اچھا۔ تے اے اگر تساں گانا ہٹ ہوئی گیا، وائرل ہوئی گیا، جی۔ اس تو بعد کیہڑا گانا سی؟ او تے دسی اوڑو نا۔ او پنجویں چ سی انشاءاللہ۔ او تے گل صحیح ہے، بندیاں نے بڑا گمنام جیا سنگر ہے۔ جی۔ جیہڑا کہ ہر چیز سرپرائز آخنا، پر پہلی سرپرائز ہو جا کڈی کونی۔ او پہلی تاریخ کی آئی جاسی نا انشاءاللہ، پہلی کی ڈن ہے ایسی۔ پکے رنگ وعدہ؟ وعدہ۔ اچھا۔ تے جیہڑا ایک پٹولا گانا ہویا، جی۔ یو کے دا پٹولا۔ جی ہاں۔ ادریس اعظم صاحب جناب، او چن چڑھیا۔ جی ہاں۔ اس کی تساں بیٹ کری سکنے ہو؟ مطلب، اخلاق نے دائرے رہی تے۔ جی ہاں، اس بیٹ کرساں، کیاں نہ کرساں۔ اچھا۔ مطلب، تساں نے دماغ وچ ہے جناب، تساں نے جیہڑا گانا ہوسی، اے جیہڑا اگلا گانا رہیا یا جے فیوچر وچ ہے، جی ہاں۔ اے ہٹ ہوسن۔ انشاءاللہ ہٹ ہوسن نا جی، کیاں نہ ہٹ ہوسن۔ اچھا۔ تے تھوڑی جی گنگنائی ہور اگر عوام تکنا چاہنی وا جناب عدیل جٹ صاحب نا سیکنڈ انٹرویو نہیں آیا، اس بارے چ دسو۔ کیا گنگنائی سروں؟ اے جیہڑا گانا، پہلے جیہڑا گانا گیا ہے، اچھا۔ او ڈالر والا کہ پاؤنڈ والا جیہڑا سی۔ تو بن گئے پونڈن یو کے دا، لا وڈیاں دے نال یاری، جٹ سکہ 1 روپیے دا، پر پلے اے سرداری، پلے اے سرداری۔ فورڈ میرے تو مائی فرتو کہہ کے اتری سی، بس چند دناں دے وچ تو کنا اکھڑی سی۔ تینوں کیتا چوز، تو سانوں یوز ہی کردی رہی۔ اپنے ہر پرومس تو ہر واری مکری سی۔ اسی پھر وی تیرے ناویں سی کردی زندگی ساری۔ جٹ سکہ 1 روپیے دا، پر پلے اے سرداری، پلے اے سرداری۔ یہ سائیڈ بھی کرو۔ یہ سائیڈ بھی کراں۔ ہاں، سائیڈ سٹائل مارو جی۔ نال گاؤ بھی نا۔ سٹائل ہے؟ گاؤ نا، نال گاؤ۔ بس گائز، رہنا اگے سرپرائز ہے نا، اگے پورا۔ اچھا، سرپرائز ہے۔ ہن اساں ویٹ کراں جناب، پہلی تاریخ۔ ہاں۔ اے پہلی آئی ہے، دو ترے دناں بعد۔ ہاں۔ اچھا، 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 اچھا۔ اگر تساں کوئی کمپنی جیہڑے ریکارڈنگ والے نے، جی۔ اگر تساں انوائٹ کرن، جی۔ بلان، آیا کہ جاسو؟ ایساں جاساں، کیاں نہ جاساں۔ ماشاءاللہ جی، انہاں نی سوچ ماشاءاللہ اس کی داد دینے آں، بہوں بڑی ہے۔ تے ادریس اعظم تو اے اپر ہوسن۔ او تے کچھ بھی نہیں نا، اے گانا اس پٹولا گائی تے بس کری گیا، ٹھیک ہے؟ جی۔ جیہڑا کہ گانے اس نی بےعزتی بڑی ہوئی ہے۔ تساں نا گانا ماشاءاللہ صاف ہے، اچھا ہے، یہ گل ہے؟ جی ہاں۔ اب نال کوئی فیمیل نال لاسو ایکٹر یا کلے گاسو؟ نہ، فیمیل لاساں نا ایکٹر، دو دو کڑیاں لاساں۔ او نہ کرو یارا، بندے اگلے کی میں رونا پیا تو ہن۔ اے کتھے لاسیں؟ دو دو۔ اگلے گانے چ، نیکسٹ چ۔ پر او اس تے گند کیتا نا، اساں گند نہ کرنے، اساں صفائی نال کرساں۔ صفائی نے کیا مطلب؟ نوالسو نہیں پہلے؟ ہاں، نوالی توالی تے، شیمپو شیمپو ماری تے۔ اچھا۔ نہ، نہ، یہ سنا مذاق کیتی ہے یا پکا ارادہ ہے؟ نہ، پکا ارادہ ہے، اگلی وار دو باساں نا گانے چ۔ اچھا، ادریس اعظم صاحب، تساں کی سلام۔ تساں کی جیڑی گل آکھی سی میں ایک ویڈیو چ، مبارک ہووے۔ اساں نا دوا سنگر آئی گیا جناب، اک کوٹلی ہے تے دوئے نمبر آئے تے تریے نمبر کوٹلی آلا۔ تے جیڑے تساں بوٹے لائے، پھل دئی گئے، ٹھیک ہے۔ اے جنا جناب ماشاءاللہ، ایک ہے جی، سو پڑھسو، میں پڑھاں؟ پڑھی سر، پڑھو، پڑھو۔ اچھا، او جناب پروان چڑھنے پے۔ ادریس اعظم صاحب سمجھی گئے سن ماڑی گل ہے کہ۔ اچھا، اے دسو جیڑا نیکسٹ جیڑا گانا، اس نا ناں کیا ہے؟ ناں پائی لو۔ نیکسٹ گانے نا ناں آ۔ اچھا، یہ دو خالی لائناں بولیاں نے۔ جی ہاں۔ فل گانا آیا گیا جور؟ جی ہاں۔ اچھا، اچھا، اچھا۔ اور تساں کہڑے سوال کیا کو پوچھیا جناب، کیا بات ہے؟ اچھا، جیڑا گانا تساں ریلیز ہوسی، اس نا ناں دسو۔ یو کے دا پونڈ اس نا ناں، جیڑا ہن آئی رہیا، ریلیز ہوئی رہیا پہلی تاریخ کی۔ اچھا، یو کے دا پونڈ۔ جی ہاں۔ ٹھیک ہے۔ تے دوسرا جیڑا تساں ہن گنگنایا، ٹھیک ہے؟ اے پنجویں چ سی انشاءاللہ۔ تے پنجویں جے کو فوت ہوئی گیا تھا؟ بڑی لمبی ڈیٹ دینے ہو نا۔ ڈیٹ بہت لمبی دینے نا۔ او تاں فیر اللہ ہی جاننا۔ بجے زندگی۔ اچھا، دوسرے نمبر اے گل ہے جناب، فیس بک پر، ٹک ٹاک پر، جی، تساں نے بندے جناب کافی کچھ تعریف بھی کرنے۔ جی ہاں۔ فہمی ہو تساں جناب، تے کچھ بندے تساں نے مذاق بھی بنانے۔ انہاں نے بارے تساں عوام کی، جیڑے بندے تساں نے مذاق بنانے، انہاں کی کیا دسنا چاہنے ہو؟ میں یہ دسنا چاہنا کہ دنیا کی جے کچھ یہ مذاق بنان دیو، یہ دنیا کل ماڑی فین ہوئی جاسی۔ ماشاءاللہ۔ تے دنیا جو کہنی ہے کہن دو، دل دا نہیں مارا، عادل سیاخ آلا۔ آئے ہو جانے ہاں۔ اچھا، یہ تو ہوئی گیا۔ کیا آخیا، سیاخ آلا؟ عادل سیاخ آلا۔ عادل سیاخ آلا۔ اچھا، تساں کوشش یہ کرو، جیڑا گانا گاسو نا فیوچر وچ، جی ہاں۔ اے دھیاں بھیناں نہیں بنیاں۔ کلیاں تساں ماشاءاللہ ٹور زیادہ ہے، سمجھیو؟ پلیز یہ کم نہ کریا، پھر ساڑا تساں پھڈا پئی جاسی۔ حقیقت ہمارا بھرا، ٹھیک ہے؟ کیا اپنے ادریس اعظم صاحب ہوراں جناب، انہاں تھوڑے گند گھولیا۔ تے اساں کی او زخم نہیں بھرن ہوئے جناب، تے تساں ہن اے وچ کٹا کھولی اوڑسو۔ تے پلیز اے کم نہ کریا۔ تساں کلیاں گانے گاؤ، تساں رائٹر ماشاءاللہ اچھا ہوسی جس تساں گانے بنائی تے، ٹھیک ہے؟ اساں فل سپورٹ کرساں۔ صحیح۔ سچی میں آخنا، ٹھیک ہے؟ صحیح۔ تے کوشش کرو ویا تھوڑا جہا عزت نے دائرے چ۔ جی۔ سمجھیو؟ ٹھیک۔ تے کلیاں سے تساں جناب تکو، کیمرہ مارو تھوڑی جہی، بھائی نا سٹائل تکو۔ ٹھیک ہے؟ صحیح ہے۔ بالکل جناب پراپر ہیرو لگنے ہو۔ یہ گل ہے؟ یہ گل ہے۔ تے اللہ تعالیٰ تساں جناب اس چیزے کی برکت پائے اگر اچھے طریقے نال کرو تے۔ ٹھیک ہے؟ آمین۔ تے ہور کوئی پیغام عوام کی دینا چاہنے ہو؟ دسو۔ یہ پیغام دینا چاہنا کہ جیڑا نا ماڑا چینل جیڑا ہے نا کشمیری ٹیلنٹ ڈڈیال، اے جیڑا ہے نا ہنے سبسکرائب کری گھنو، کیاں کہ بعد وچ جیڑا ہے نا لینا لگی جاسن تے تساں کولوں سبسکرائب نہیں ہونا۔ نہیں ہونا لگا۔ اچھا، اس نا مطلب یہ ہے، واہ، ہن ٹائم تھیا۔ ہاں، ہن ٹائم۔ بعد وچ پیسے گھنو، ظاہر ہے بندہ۔ یہ گل ہے، تھوڑا ٹائم ہے نا، ہن ترے چار دیہاڑے وچ ہے نا گیپ، تے او کری گھنو سبسکرائب۔ اچھا۔ تے چلو، اللہ تعالیٰ تساں کامیاب کرے۔ آمین۔ جیڑی تساں خواہش ہے پوری کرے۔ آمین۔ تے گانے کتھے اے تساں ریکارڈ کرایا کرسو، سٹوڈیو یا ڈیم پر؟ سٹوڈیو چ، ڈیم اوپر کیا، او تے انٹرویو دتا سی۔ اتھے گانا بھی گایا نمیشا کیا؟ او ٹریلر دسیا سی نا۔ ہاں، ٹریلر سی او۔ ہاں۔ اصلی چیز ہاں، سٹوڈیو پکچر تے جا پچھے باقی ہے۔ ہائے، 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 او جنیا اوئے۔ اے جنا بہت دور جاسی جی۔ ساڑی دعا اس واسطے ہے۔ اللہ تعالیٰ اسی کامیاب کرے۔ او شوق نا مل کونی ہے۔ کیا حال ہے جی؟ یہ گل ہے۔ اے جنا جھکنا بھی کونی ہے۔ جیڑی اس نے ہتھ دل کھبے بس، دل کتھے ہی ہوئے؟ کھبے سائیڈ۔ دلا چ ہے، او دماغ چ ہے۔ کیا حال ہے پاپا؟ یہ گل ہے۔ ہاں۔ تے کوئی اپنا، تساں اپنا کوئی سلوگن کوئی دسو، کیا سٹائل ہے تساں نا؟ کانفیڈنس پیک تے، فوکس ہے پورا گیت تے۔ منڈا گانے تے گانا انج سٹدا جویں سیلری آندی ویک تے۔ چھلی کیڑی؟ سیلری آندی ویک تے۔ سیلری، اچھا، سیلری آندی ویک تے۔ اچھا، اتھے تے مہینے بعد ہے بابا۔ اک تے ویک تے ادھر ہی ہے یورپ وچ۔ ہاں، یورپ ہی ہے نا، گانے تے یورپ نہیں نا۔ اچھا جی، سارے پراؤ کی جناب سپورٹ کرو۔ عدیل جٹ صاحب، ٹھیک ہے، انہاں سیاخ نال تعلق ہے۔ تے ماشاءاللہ محنتی ہے، اے جناب اپنا کم بھی کرنے، جاب بھی کرنے، تے نال تھوڑا ٹائم کڈی انہیں کہہ لے جی۔ یہ گل ہے۔ تے انہاں کی فل سپورٹ کرو۔ جیڑی کہ باقی دوئے گانے چ اساں سپورٹ کیتی ہے انہاں دو بندیاں نی، او تے بکواس سارا سی، ٹھیک ہے۔ اے جنا جیڑا نا، اے سپورٹ نا حقدار ہے، ٹھیک ہے، حقدار ہے۔ دوا جیڑا سنگر سی مڑا، او ساگر سی، یا دوسرا کہنا اس نا اپنے نا مغل سی۔ او تے عمران مغل۔ او تے سارا بکواس ہی ہے۔ اے جنا تکو ماشاءاللہ ہیرو بھی لگنا، حقیقت ہے، ٹھیک ہے۔ تے اے جنا کامیاب بھی ہوسی۔ تے اس کی تساں سپورٹ کرو، ٹھیک ہے۔ اگر اس گانے اچھے گائے، کڑیاں نہیں بئیاں عورتاں، ٹھیک ہے، اساں فل سپورٹ کرساں۔ جے اس بئیاں عورتاں کھڑی، تہاڑا کیس لڑی، تکی روائی تے پھانسی، ایہہ گل ہے، قبول ہے؟ کڑیاں نہ بیاں پاپا، ہتھ بننے تکی، اگے رولا پیا وا، ٹھیک ہے؟ تے تو اپنے بل بوتے پر کم کریں، جو بھی ہوسی، ٹھیک ہے؟ ٹھیک ہے، کچھ بہو، تساں وعدہ کرو، کڑیاں نہ بن گئے۔ وعدہ نہ کرنا، وعدے نا کوئی نہیں، بھروسہ کوئی نہیں۔ اعتبار بھی کوئی نہیں ہوئے۔ اچھا۔ ادریس صاحب نے ثابت کیا، اس نے کتنی دنیا مگر پئی، ماڑا بھرا تو نہ کریں، ٹھیک ہے؟ بھلا ہوسی۔ ہاں جی۔ ٹھیک ہے؟ یہ انٹرویو تہاڑا میں پیار نال کیتا نا، تی لوڑیا اساں پنج چھ دیہاڑے کی تہاڑے مگر دوڑنے آں۔ تے اے ہفتہ پورا گیا تہاڑے پچھے دوڑنے، کیاں جے تو گند نہیں کیتا سی۔ جلے گند کیتے پھر بھی تو اساں لوڑساں ڈنڈے کی نہیں دے، ٹھیک ہے نا؟ تے پیار نال ماڑا بھرا اپنا کم کرو، اللہ تعالیٰ سے برکت پائے اچھے کم وچ، برے واسطے نہیں، نچ کدا اے کڑیاں لے سی نہیں، ٹھیک ہے؟ صحیح۔ آخو، انہیں آخو میں نہ کرنا۔ نہ، اے میں وعدہ نہ کرنا۔ یہ جنے نے اعتبار کونی ہے جی۔ اجے تے اساں دعا کری سکنے اس واسطے، ٹھیک ہے؟ پر بھرا نہ پایا، ٹھیک ہے؟ بھرا پونی نہ لکھنے تو کی۔ تے اللہ تعالیٰ دی کامیاب کرے۔ ویسے تہاڑے سارے او کوالٹیاں ہیں جس طرح ہیرو کی ہونیاں چاہیے سن۔ صحیح ہے۔ قد، بت، ماشاءاللہ، تکو جوشیلا نوجوان۔ ٹھیک ہے؟ یہ گل ہے۔ یہ گل ہے۔ یہ بڑا چکی تک ہے، یہ گل ہے۔ تھوڑا اچا بولنا۔ میں صحیح گل ہے۔ نہ، صحیح گل ہے۔ ہن ماڑا بھرا نیویں نیویں گھر جلو، نیرا پئی گیا۔ صحیح ہے۔ پھر انشاءاللہ بس۔ بڑی مہربانی تہاڑی دوستاں۔ بہت شکریہ۔ عدیل جٹ زندہ باد۔ Yeah, عدیل جٹ۔ تو بن کے بانڈن یو کے دا، تو بن کے بانڈن یو کے دا، لا وڈیاں دے نال یاری، جٹ سکہ 1 روپیے دا، پر پلے ہے سرداری، پلے ہے سرداری۔ Yeah, عدیل جٹ۔ تو بن کے بانڈن یو کے دا، تو بن کے بانڈن یو کے دا، لا وڈیاں دے نال یاری، جٹ سکہ 1 روپیے دا، پر پلے ہے سرداری، پلے ہے سرداری۔ Yeah, عدیل جٹ۔ تو بن کے بانڈن یو کے دا، تو بن کے بانڈن یو کے دا، لا وڈیاں دے نال یاری، جٹ سکہ 1 روپیے دا، پر پلے ہے سرداری، پلے ہے سرداری۔ Yeah, عدیل جٹ۔ تو بن کے بانڈن یو کے دا، تو بن کے بانڈن یو کے دا، لا وڈیاں دے نال یاری، جٹ سکہ 1 روپیے دا، پر پلے ہے سرداری، پلے ہے سرداری۔ Yeah, عدیل جٹ۔ تو بن کے بانڈن یو کے دا۔